اے کلام آکھاں تیݙا ہووݨ ایں وسبے تے، خدا دا اے انعام آکھاں تیݙا ہووݨ ایں وسبے تے، خدا دا اے انعام آکھاں۔ حافظ طاہر تیݙی شان اچ میں سوہݨا اے کلام آکھاں، حافظ طاہر تیݙی شان اچ۔ غریبیں دا مسیحا خود جو رب تیکوں بݨا چھوڑے۔ غریبیں دا مسیحا خود جو رب تیکوں بݨا چھوڑے، جو رب تیکوں بݨا چھوڑے۔ اے ہتھ چا چا دعائیں ݙیندن، اے ہتھ چا چا دعائیں ݙیندن، تیکوں صبح تے شام آکھاں۔ اے ہتھ چا چا دعائیں ݙیندن، تیکوں صبح تے شام آکھاں۔ حافظ طاہر تیݙی شان اچ میں سوہݨا اے کلام آکھاں، حافظ طاہر تیݙی شان اچ۔ ٻݙے ہوئے بدنصیبیں دے بݨا کے گھر غریبیں دے۔ لڑھے ہوئے بدنصیبیں دے بݨا کے گھر غریبیں دے، بݨا کے گھر غریبیں دے۔ بݨے طاہر ساݙے دل وچ تیݙا اعلیٰ مقام آکھاں، بݨے طاہر ساݙے دل وچ تیݙا اعلیٰ مقام آکھاں۔ تیݙا ہووݨ ایں وسبے تے، خدا دا اے انعام آکھاں۔ حافظ طاہر تیݙی شان اچ میں سوہݨا اے کلام آکھاں، حافظ طاہر تیݙی شان اچ۔ ایجھے حالات وچ طاہر ودا ہئیں خلق خدمت وچ۔ ایجھے حالات وچ طاہر، ایجھے سیلاب وچ طاہر ودا ہئیں خلق خدمت وچ، ودا ہئیں خلق خدمت وچ۔ تیݙی محسن میں جرات کوں سلام آکھاں، سلام، محسن میں جرات کوں سلام آکھاں، سلام آکھاں۔ حافظ طاہر تیݙی شان اچ میں سوہݨا اے کلام آکھاں۔ تیݙا ہووݨ ایں وسبے تے، خدا دا اے انعام آکھاں۔ حافظ طاہر تیݙی